अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। नाज़रीन किराम, हम इस क्लास में उर्दू अरबों के लिए ख़ानदानी रिश्ते के बारे में बात करेंगे। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अस्सादा वस्सय्यिदात मुशाहिदीन, फ़ी हाज़िहिल हलक़ा सनतहद्दसु अन अल-उसरा। الأسرة في باكستان، الأسرة في الهند، الأسرة في شبه القارة الهندية. الأسر في شبه القارة الهندية تقريبا لها نفس الخصائص. الأسرة في شبه القارة الهندية سواء في الهند أو في باكستان أو في دول المنطقة مثل سريلانكا، بوتان، نيبال، هي أسر مترابطة، أسر كبيرة. يعني ليست مثل الأسر الغربية أو المجتمعات الغربية. الطفل حينما يبلغ 18 خلاص ينفصل عن أهله. لا، في الهند وفي الشرق عموما مثل العالم العربي إلى حد ما زالوا يعتمدون على حياة القبائل، رغم أنهم يسكنون المدن لكنهم ما زالوا يفتخرون بعشائرهم وقبائلهم، وحتى أن أسرهم كبيرة جدا. يعني تدخل المنزل تجد فيه الجد والأخوال والأعمام وكلهم يعيشون في نفس المنزل. فالأسرة الهندية أسرة كبيرة، ولذلك في اللغة الهندية يختلف الموضوع عن اللغة العربية. نحن في اللغة العربية العلاقات الإنسانية أو صلات القرابة تنحصر في أشخاص محددين، والباقي مثلا نقول زوجة الأخ، زوج الأخت، أخو الزوجة، أو مثلا ابن الأخ، ابن الأخت، يعني بس نصفه وصفا حقيقيا. أما في الأردو فله اسم، يعني لا يكون مثلا ابن الأخ وإنما يكون له اسم، لا يكون مثلا أخو الزوجة أو عديل أو هكذا، وإنما يكون له اسم. في هذه الحلقة سنتعرف على أهم القرابات في اللغة الأردية، وكذلك هي نفسها في اللغة الهندية. أولا لو بدأنا في الأسرة فإننا سنبدأ بالأبوين. الأبوان في اللغة الأردية ما باب. إذا أردت أن تقول الأبوان تقول ما باب. ما هي الأم، وباب هو الأب. الأم تكون أمي لا تعني أمي، هي أخذت من العربية طبعا، ولكنها لا تعني أمي أنا، وإنما تعني أم. فإذا أردت أن تقول أمي تقول ميري أمي، ميري أمي. يعني يجب أن تضيف صفة الملكية، أداة الملكية، حتى تصبح أمي. ميري أمي. وفي المطلق هي أمي هكذا تكون أمي، أو تكون ما في آخرها نون غير منقوطة. ما أو أمي، هذه أشهر الكلمات بالنسبة للأم. أو تكون الكلمة العربية نفسها والدة أي الوالدة، والدة. وكذلك بالنسبة للأب يكون والد، وإنما تلفظ الواو فا هكذا، فيكون والد ووالدة، والدة ووالد. لكن إذا أردنا أن نقول الأبوين نقول ما باب. ما بالنسبة للأب، فالأب في اللغة فالأب هو باب. الأب هو أبا. أما الأم أيضا يقولون لها أما جي. وقد ذكرنا سابقا أن كلمة جي تستخدم للاحترام لاحقة بعد الأب والأم، كأن تقول السيدة الوالدة، أما جي، ما جي، أمي جي. أو الوالد يكون أبو هكذا بتشديد الباء، أبو نفسها الكلمة العربية، لكن لا يقولون أب، يقولون أبو. طاب، أبا جي، بابا أيضا يقولون بابا بالباء الخفيفة، ويقولون باب بالباء الثقيلة. فالأب والأم تقريبا الكلمات سهلة، كلمات قريبة جدا من العربية. أما بالنسبة للأب والأم أيضا، فالأب والأم هما زوجان في المنزل، الزوجان. فالزوج هو شوهر هكذا، شوهر أو خاوند. الأسرة بشكل عام تكون خاندان، فاميلي، خاندان، وهي كلمة فارسية، خاندان. والزوج يكون خاوند أو يكون شوهر، والزوج أو يكون مياه يعني هي تعني السيد، لكن تستخدم بمعنى الزوج. والزوجة تقريبا لها اسم واحد، هي بيفي بالواو، بيفي تلفظ بالفي،
BV. والزوجان إذا أردت أن تقول هما زوجان تقول ميا BV. ميا BV. الزوجان ميا BV. الأبوان ما باب. الزوج شوهر خاوند والزوجة BV. هناك قصة طريفة يتناقلها الباكستانيون عن الزوج والزوجة، فيها أيضا مراجعة للدرس الماضي تا، درس الرابطة تا. يقول له أبني سنا خطك يا كيا، هل سمعت ماذا فعلت خطك؟ أبني سنا خطك يا كيا، هل سمعت ماذا فعلت خطك؟ فيقول له خطك كنت هي، من كانت خطك؟ يقول له خطك برويز كي بيفي है، خطك هي زوجة برويز. فيقول له برويز कौन था, من كان برويز؟ यार परवीज खतक का मियाँ है, परवीज का न ज़ौज खतक. فيقول له खतक और परवीज कौन थे, खतक और परवीज मन खानू, खतक और परवीज कौन थे? فيقول له खतक और परवीज मियाँ बीवी थे, खतक और परवीज का न ज़ौजान. فالقصة هي هكذا فقط عن العلاقات الجدلية. أما بالنسبة للجد، الجد يقولون دادا. دادا، كلمة دادا نحن نستخدمها للطفل الصغير، لكن هي تعني الجد بالهندية، وهي كلمة هندية بالأساس تعني الجد دادا. والجدة طبعا تكون دادي لأن على قانون التذكير والتأنيث، الجدة دادي والجد دادا. دادا ودادي بالنسبة للجدين من الأب، يعني أبو الأب وأم الأب هي دادا ودادي. أما بالنسبة للجدة من الأم هو نفس التعبير الذي يستخدمه أهل الحلب، يقولون نانا. نانا الجد أبو الأم، نانا الجد الرحمي، وذلك الجد العصبي. الجد الرحمي أبو الأم يقولون نانا، والجدة يقولون ناني. نانا ناني. عندنا إذن دادا ودادي تعني الجد والجدة من الأب، ونانا وناني الجد والجدة من الأم. الابن والابنة، الابن والابنة هما بيتا وبيتي. بيتا الابن وبيتي الابنة. تقريبا هذه الكلمات مرت معنا سابقا، هي على سبيل الاستذكار وعلى سبيل التصنيف. بيتا الابن، بيتي البنت. بيتا بيتي بالتاء الثقيلة. بيتا بيتي. الابن والابنة. الأخ والأخت كما ذكرنا سابقا، الأخ هو باي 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 الأخ، والأخت هي بهن بهن بهنون بهن بان. وإلى الاحترام إذا كانت كبيرة تقول بانجي باجي الأخت الكبيرة، وبهن الأخت بشكل عام. ولكن هناك ملاحظة كما ذكرنا أن الأسرة كلها تعيش في نفس المنزل، فأبناء العم وكلهم والإخوة كلهم يعيشون في نفس المنزل، فغالبا يعني ابن العم يقولون له أخ باي. فإذا سمعت أحدا يقول لك يا ميرا باي है هذا أخي، يا ميرا باي है، فيجب أن تتأكد وتتحقق منه هل هو فعلا أخوه من أمه وأبيه أم هو ابن عمه أم قريبه، لأنهم بشكل عام يقولون يا ميري بهن عن بنت العم. فإذا الباي وبهن هما الأخ والأخت، باي وبهن. وجمع باي بيو، وجمع بهن بهنو. باي بيو بهن بهنو. مثلا في البداية قلنا عزيز بهيو بهنو، الإخوة والأخوات الأعزاء، يعني هذا للخطاب بشكل عام. للاحترام يقولون بهن إذا أردت أن تتحدث مع فتاة، فللاحترام يعني أختي الفاضلة بهنجي. والأخ هو باي باي جون، الأخ العزيز. كويس. هذا بيت. السلام عليكم. وعليكم السلام. क्या नाम क्या है? मैं नाम नवीद खान। नवीद खान। आप शादीशुदा है ना? शादीशुदा। मैं अभी शादी के बारे में बात कर रहा हूँ। ठीक है, इसका वैन मकान उर्दू में बात करें। अच्छा, इसका शादी लाजमी करो। नहीं, मेरा पास बच्चा है। इधर दूसरा शादी करना चाहते हो? दूसरा शादी अभी दिल नहीं है। अच्छा भाभी, ये दूसरा शादी का दिल नहीं है इसका, इसको अभी नया शादी करवा दो। आप शादीशुदा है ना? हाँ, मैं शादी अच्छा
8 ईयर नहीं, बच्चे एक भी नहीं है। एक भी नहीं है। इंशाअल्लाह आपको इंशाअल्लाह अल्लाह करीम है, 1000 बच्चे देंगे आपको। दोबारा शादी? दोबारा नहीं, बीबी मारेगा। हाँ? बीबी मारेगा। आपका नाम क्या है? आप भी शादी है ना? इसका एक बच्चा है। एक बच्चा है, एक बेटा है। एक बेटा है यार। हाँ देखे, मैं बेटा बेटी के बारे में बात कर रहा हूँ। अभी ये उनके उर्दू क्लास ले रहा हूँ। ठीक है, ये अच्छी जगह है, ये देखे। माँ बाबा ना? क्या कहते हैं? बाबा मोर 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 पुश्त स्पीक मोर मोर मोर। उर्दू में अम्मा अम्मा। अम्मा। और बाबा को बाबा भी बोलते हैं, अबू भी बोलते हैं, और जी भी बोलते हैं, कोई मुख्तलिफ दाजी भी बोलते हैं पुश्तो स्पीक में, जो भी है। वो मैं 6 साल मैंने मिस्र में गुजारे। मिस्र में? अय्यो। अल्लाह अकबर। أنا speak Arabic. शाम पे मेरा साइड प्रोजेक्ट मैनेजर अब्दुल्ला मंसूर शाम का था। अब्दुल्ला। आप क्या करते हैं? मैं ड्राइवर, हाईएस्ट ड्राइवर। अभी क्या कर? अभी वो फीमेल लाए टीचर है। अच्छा, तो स्कूल के साथ वो 2 गाड़ी। आप ठीक हो? ठीक हो? हमारे लायक कोई खिदमत है माफी मुश्किल है। सबको सबको मेरी तरफ से दुआ सलाम। गुड बाय। هذا بالنسبة للأب والأم، الزوج والزوجة، البنت والابن، والأخ والأخت، وأخذنا الجد والجدة أيضا. فلنبدأ بالعلاقات البعيدة قليلا. العم. العم يقولون له تشاتشا. تشاتشا يعني هو الكلمة الشائعة يعني الكلمة الشعبية الشائعة أكثر شيء هي الكلمة الإنجليزية أنكل. لكن كلمة أنكل غالبا، وكلمة تشاتشا أيضا تقال للرجل الكبير، الرجل المسن، ليس فقط للعم أخو الأب. يقولون تشاتشا، تشيم ألف، تشيم ب3 نقاط، تشاتشا تشاتشا. وللعمة تشاتشي، ولكن يقولون الكلمة المستخدمة كما قلنا هي أنكل وأنتي. هذا بالنسبة للعم والعمة. أما الخال والخالة، فالخالة هي خالة. الخالة هي خالة، الكلمة العربية نفسها خالة، لكن الخال ليس خالي، لأن خالي في الأردو هي نفس المعنى العربي، خالي بمعنى فارغ، خالي. वो मेरी खाला है هي خالتي، वो मेरी खाला है، वो मेरा मामू है، مامو تعني الخال، هي الكلمة الشائعة في الأردن للخال. قد تعني معاني أخرى في الثقافات الهندية المختلفة، لكنها في الأردن تعني الخال أخو الأم، لا تعني العم. هي قد تعني العم أحيانا عند الهنود، لكن في الأردن تعني الخال. مامو. ويقولون أيضا ماما. فكلمة ماما التي هي الأم أنا ما ذكرتها، ذكرت بابا هو الأب، لكن ماما تعني الخال ولا تعني العم. تعني الخال ولا تعني الأم. ماما تعني الخال ولا تعني الأم. فماما جي، مامو جي أيضا يقولون مامو. مامو هو الخال. مامو वो मेरा मामू है، वो मेरी खाला है، هي خالتي هو خالي. هنا لابد أن نفرق أيضا بين الذكر والأنثى بشكل عام. الذكر والأنثى كما ذكرنا أنه يستخدمون الكلمة الفارسية للذكر والأنثى، فيقولون نر ماذا. الحما هي ساس سين ألف سين. والعم الحمو هو زوج الأم، أبو الزوج أو أبو الزوجة هو سوسر. يبدو أن الجو أصبح غير مناسب. فالحما هي ساس سين ألف سين. والزوج العم الحمو هو سوسر، ساس اور سوسر. الحما والحمو العم أبو الزوج أو أبو الزوجة ساس اور سوسر. وأسرة الزوجة يعني الأحماء يقولون سسرال. فعندما تقول المرأة ميري سسرال يعني أهل زوجي، سسرال. فإذا نحن أمام ساس الحما وسوسر زوجها الحمو والد الزوج،
سسرال هي الأحماء، أسرة الزوج، أسرة الزوج. نتحدث أيضا عن الأحفاد. الأحفاد عند الباكستان في الأردية الأحفاد يختلفون أيضا، بالنسبة لأبناء البنت يختلفون عن أبناء الابن. الحفيد ابن الابن هو بوتا، بوتا، والحفيدة هي بوتي بنفس الطريقة، بوتا بوتي. أما أبناء البنت بوتا بوتي، الأحفاد من الأسباط كما نقول في العربية، فهم نواسة نواسي، نواسة نواسي. الأحفاد أبناء البنت هم نواسة ونواسي، نواسة ونواسي. من الكلمات المهمة جدا أن نعرفها أيضا كلمة بابي، بابي. كلمة بابي هي تعني حرفيا زوجة الأخ، زوجة الأخ، لكنها تستخدم غالبا عن كل النساء، يعني يقولون يمري بابيها، يعني هذه زوجة أخي. عن أي امرأة يقال للاحترام، كما يقال بهن، هذه يا أختي الفاضلة. يقولون هم الأكثر، الكلمة المستخدمة أكثر من بهن كلمة بابي، يعني يا زوجة أخي، تقال للاحترام بابي. طبعا زوجة صديقك هي بابي، زوجة أخيك هي بابي. الحرفية هي زوجة الأخ، لكن هي تستخدم لكل النساء. بابي سنو، اسمعي يا زوجة أخي، لأي امرأة تريد أن تخاطبها وهي في يعني سنك، في مستواك، في عمرك. إذا كانت كبيرة تقول بهاجي، إذا كانت كبيرة جدا تقول خالجي، أنتي جي، العمة، أنتي خالة، الخالة. أيضا إذا قال لك أحد ما هو ميري بابيها، يعني هي قد لا تعني بالضبط زوجة أخوه أو زوجة أخيه، وإنما تعني أنها زوجة شخص يعرفه، بابي. فبابي. أما أبناء البابي، أبناء الأخ، فهما بتيجا ابن الأخ، ومثله بتيجي بنت الأخ، بتيجا، بتيجي، وجمعها بتيجة، بتيجيا، بتيجا، بتيجي. بالنسبة لابن الأخت وبنت الأخت فهما بانجا، بانجا، باندي، بانجا، باندي. فإذا لنعمل ملخص عن العلاقات في العائلة في شبه القارة الهندية أو العائلة الناطقة بالأردية، أو حتى في الهندية نفسها. الأب والأم ما باب، أما أمي، ما، أبا، أبو، باب، بابا. بالنسبة للزوجين ميا بيفي، الزوج ميا شوهر خاوند، الزوجة بيفي. بالنسبة للأبناء بيتا بيتي، الابن والابنة. بالنسبة للجدين من الأب دادا دادي. بالنسبة للجدين من الأم نانا ناني. بالنسبة للأخ والأخت باي أور بهن. بالنسبة الحما والحمو ساس أور سوسر، والعائلة هي سسرال، عائلة الأحماء. الخال والخالة ماما مامو. العم والعمة تشاتشا تشاتشي. أبناء الأخ بتيجا بتيجي. بنات الأخت وأبناء الأخت بانتا بانجي. الذكر والأنثى هما نر ومادا. الذكر والأنثى هما نر ومادا. الأحفاد هما نواسة نواسي. بالنسبة لأحفاد أبناء البنت وأبناء الابن هما بوتا وبوتي. وهكذا نكون قد انتهينا من درس العلاقات الأسرية في العائلة الهندية الناطقة بالأردية. قدمناه لكم من حديقة فاطمة جناح بارك في إسلام آباد، هذه الحديقة الجميلة الرائعة. وإلى لقاء آخر في حلقة أخرى من حلقات الأردن للعرب. هذا براء هلال يحييكم من إسلام آباد، والسلام عليكم ورحمة الله وبركاته.